لاهور ۾ ميڊيا سان ڳالهائيندي راڻا ثناء الله جو چوڻ هو ته حسين نواز جي تصوير ليڪ ٿيڻ تي سپريم ڪورٽ ۾ درخواست داخل ڪئي آهي. سندس چوڻ هو ته جي آء ٽي جي ٻن ميمبرن جي ماضي تي ڪنهن به جواب نه ڏنو، جي آء ٽي بابت اعتراضن جو جواب اچڻ گهرجي. ڪي جو چيزين سامني آ رهي هين اس ڪي اوپر ڪوئي ڪس طرح سي ڪهه سڪتا هي ڪي جي آء ٽي ڪي جو انويسٽيگيشن هي وو ان بائسڊ هي اور جهان تڪ تسليم ڪرني ڪا تعلق هي تو ان اعتراضات ڪي ساٿ جو هي اسي مين سمجهتا هون ڪي سپريم ڪورٽ ڪي ليي خود اس ڪو تسليم ڪرنا مشڪل هو جائي گا اس ليي ان اعتراضات ڪو جو هي وو جواب ديا جانا چاهيي تفتيشي ٽيم جو هي وو جي آئي ٽي هو يا ڪوئي تفتيشي ٽيم هو اس ڪو وو جوڊيشل يا وو ڪانسٽيٽيوشنل تحفظات حاصل نهين هي ڪي جي ان ڪي خلاف ڪوئي بات نهين هو سڪتي يا ان ڪي خلاف ڪوئي اعتراض نهين هو سڪتا. راڻا ثناء الله چيو ته جي آء ٽي سپريم ڪورٽ ٺاهي آهي پر اها سپريم ڪورٽ ناهي. هن چيو ته حسين نواز جي تصوير ليڪ ٿيڻ خلاف درخواست ڏني آهي، شاهد ٻڌائين ته انهن تي دٻاء وڌو پيو وڃي، جي آء ٽي جي بائيڪاٽ جو اختيار شريف فيملي وٽ آهي. ديکين بات يه هي ڪي جهان تڪ جي آء ٽي مين پيش هوني يا پيش نه هوني يا اس ڪا بائيڪاٽ ڪرني ڪا معامله هي تو اس مين يه اختيار جو هي وو شريف فيملي ڪي پاس هي اس ڪي هم ڀرپور تائيد ڪرتي هين اس ڪو عوامي سپورٽ حاصل هي لوگ اس بات ڪا جواب چاهتي هين ڪي يه بتايا جائي ڪي يه وو واٽس اپ والا معامله ڪيا هي يه جو دو ممبران هين ان ڪي پيڇي ڪيا عوامل ڪارفرما هي اور يه جو ليڪ هئي هي تصوير يعني بات يه هي ڪي جو اعتراضات جو هين وو اس طرح سي فورٽيفائي هوتي هين. سندس چوڻ هو ته ماڊل ٽائون جي آء ٽي جو ماحول اهڙو نه هو، ماڊل ٽائون جي آء ٽي ۾ هو ۽ شهباز شريف پيش ٿيا. هن چيو ته 13 ڪلاڪ جاچ جو ڪو طريقو ناهي، 6 ڪلاڪن کان پوء ڪجهه به مڃائي سگهجي ٿو. هن چيو ته ماڊل ٽائون جي آء ٽي جو ماحول اهڙو نه هو، سندس چوڻ هو ته ماڊل ٽائون جي آء ٽي ۾ شهباز شريف ۽ هو پيش ٿيا هئا. سپريم ڪورٽ سي هي هماري يه استدعا هي ڪي جو دو ميمبرز هين ان ڪي جو بيڪ گرائونڊ ڪي اوپر اعتراضات هين ان ڪو چيڪ ڪيا جائي ان ڪي ان ڪي ان ڪي اوپر جو هي وو ان ڪو ديکا جائي. يعني يه تو ڪوئي انڪوائري ڪا اور تفتيش ڪا طريقه ڪار نهين هي ڪي آپ تيره تيره گهنٽي لوگون ڪو بٺائين. نو نو گهنٽي جو هي وو لوگون ڪو بٺائين اور لوگ جو هي وو روزي سي هون اور اس ڪي بعد جو هي وو پهر آپ جو هي وو ڪهين ڪي جي يه انڪوائري جو هي وو فيئر هو رهي يه وو ساري سوالات هين. راڻا ثناء الله چيو ته پيپلز پارٽي سڌي ريت عدليه خلاف ڳالهائيندي آهي. هن چيو ته ايندڙ چونڊن ۾ عوام ڏڦيڙ جي سياست کي رد ڪندو. تو پيپلز پارٽي تو براه راست جو هي وو عدليه ڪي خلاف باتين ڪرتي رهي هي. ججز ڪي خلاف ڪرتي رهي هي، پي ٽي آئي جو هي وو ڪرتي رهي هي، هم تو ڀائي ان لوگون ڪي خلاف ڀي بات نهين ڪرتي. پنجاب جي قانون واري وزير راڻا ثناء الله چيو ته نون ليگ سدائين عدالتن جو احترام ڪيو آهي. هن چيو ته عمران خان جي هوندي مخالف ڌر جو اتحاد ممڪن ناهي. عمران خان هڪ بيوقوف قسم جو ماڻهو آهي. سندس چوڻ هو ته شيخ رشيد اڳڪٿيون ڪندو رهندو آهي پر اڄڪلهه هو بند آهي.